مريحنة منجست إيرترا نتوم أنصار إثيوبيا تتابع إعلامات زلوهم كلهم حيلتات مسارح خون ناي مدلاي زمبالي إذا ناي منجست إيرترا مسارح ناي زوم حيلتات ناي مخانن مع بالا إثيوبيا ناي معنكات زمبالة بحبار بسلام ناي منبار تقولوا تقامي قبرو يقتل تيماتيوس أنا ناي مريحنة بروسبيريتي التحساس بأزين ديزس حقني كمتسن دحر كوين قال بقى لك خمتم ناي عفار بزور هو خوينا تموصين خولن زول الله اتوغينا تموصيو عين خولن بفلاي تصومدو تبحال اندحر صريحه عين خلان زبل عبي سقات نيو سلازم تصومدو مالت كوينا تترف مخانا خاوزيون كنردا نخلينا نحنا كم تقارو درون زبحال يبلان إيرترا هاجر يا اللوالي يهلان وعلم فلتو نعي درون تصومدو نعي درون مالت نعي تصومدو مالت تግራይ ዝለዓለ ኣብዚ ሕጂ ሰዓት ዓጢቃቶ ዘላ ዕብቂለ እየ ዝሓስብ ፅምዶ ናይ መንግስታት ርክብ ናይ ሻዕብያ ናይ ሕወሓትን ኢሉ ዝኣምን እንድሕር ኣሎ ኮይኑ ክኣምን ንኽእል እዩ ኣነ ኣይፈልጥን ሻዕብያ ኣይምልከቶኒ ሕወሓት እውን ኣይምልከቶኒ ሕዚ ትግራይን ኤርትራን ሓቢረን ሰላም ፈጢረን ህዝብን ህዝቢ ርክብ ክመፅእ ከሎ ትፅምዶ ክመፅእ እንከሎ ሓምቶ ብሬ ንኢትዮጵያውያን እውን ኩናት ይርሒቁሉ ፅምዶሲ ኩናት ይርሒቁሉ ብዘይ ኩናት ይነብርን ኣብይ ኣሕመድ ስለዚ ኩናት ክርሕቕ ገይርዎ ኣመንጎ ኤርትራን ትግራይን ዝነበረ ቅርሕንቲ ኣብዚ ሓፀር እዋን ኣብዚ ደረጃ ክመፅእ ዝብል ሓሳብ ብፍላይ በቶም ፅላእትና ኣይነበረን ፍፁም ዘለኣለማዊ ፅልኢ ተኺልና ኢና ንደልዮም ኣጀንዳታት ክሳብ ነሳኻ ዝኽልቲኡ ህዝቢ እዚ ኣብ ፅልን ኣብ ቅርሕንትን ክፀንሕ ይኽእል እዩ ሓደ ካልኣይ ህዝቢ ትግራይ ብዝተፈላለየ መልክዑ ኣብ ርእሱ ዝወረደ ጉድ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ተልዓልተ ተባሂሉ ብዘይ ምንም ነግፈረግ ተልዒሉ ናይ ጥፋኣት ስራሕ ክሰርሕ ክፈዲ ይኽእል እዩ ከምዚ እናበለ ከይድ ከሎ ንሕና ዝሓዝናዮ ፕሮጀክት ክሳኻዕ እዩ ኣብኡ ተለዉ ክልቲኦም ክነጣፍኦም ንኽእል ኢና እቲ ዋና ናይቲ ክልቲኦም ህዝብታት ክረኽበሉ ይኽእሉ ተባሂሉ ዝሕሰብ ዝነበረ ብትደላይ ፅቡቕ ዝኾነ ህዝቢ ከዓ ዝተፈጠረ ኩነታት ብጣዕሚ ከቢድ ስለ ዝኾነ እዙይስ ናብ ንቡር ክምለስ ይኽእል እዩ ዝብል ፈፂሙ እምነት ኣይነበረን ብዙሕ ስለ ዝኾነት መሰላ ማለት እዩ ከምዚ ዝበለ ዘረባ መጀመርያ ክመፅእ ከሎ ዳርጋ ኣብ መጀመርያ ስኢሉ ሓውሲ እንታይ ማለት እዩ ገለ ዝብል ገሊኡ ከዓ ልዕላውነት ናይ ኢትዮጵያ ምድፋር እዩ ዝብል ሓሳባት ይመፅእ ነይሩ ማለት እዩ ሽዑ ይዝክር ኣብ ኣውሮፓ ድማ ግዛዕ ዝንቀሳቐሱ ተጋሩ ዘበልዎ ሓደ ዝኾነ ሲቪክ ግዛዕ ኣብ ልዕሊ ዝኾነ ፔቲሽን ግዛዕ ተኣኸቡ ነይሩ ኣብ ሽዑ ናይ ተኻትሎ ናይ ኢትዮጵያ ልዕላውነት ተጣሒሱ ዝብል ማለት እዩ እዙይ ናይ ኢትዮጵያ ልዕላውነት ስለተጣሓሰ ኣይኮነን እቲ ቀንዲ ምክንያት እቲ ተደለየ ፕሮጀክት ተዓናቅፍ ዝኽእል ናይ ህዝብታት ርክብ ክህልውሉን ካብ ዝብል መበገሲ ማለት እዩ እቲ ፖለቲካዊ መበገሲ እዩ ኣብቲ መጀመርያ ዝነበረ ኩነታት ስኢልካ ክትገልፆ ከለካ ገሊኡ ክኾነ ይኽእልን ዝብል እዩ ገሊኡ ብስሩ ፈፂሙ ክኾነ የብሉን ክኾነ ይኽእልን ክበሃል ከሎ እንታይ ማለት እዩ እቲ ክኾን ዶይኮን ሞ ተኮይኑ ፅቡቅ ግን ክኾን ዶይኮን ገሊኡ ከዓ እዚ ከዓ ፈፂሙ ክኾነ የብሉን ዝብሉ ከዓ ውሕዳት ሓንቲ ኩነታት እናደፍአ ምስ መፀ ኣብ መድረኻት እውን እናተኸራኸርካ ሓሳብ እናተለማመዶ እቲ ህዝቢ እውን እናውግዐሉ ክመፅእ ከሎ ተወሰነ ምፍትሕታሕ ፈጢሩ ድሕሪ ባይታ ንብርሃነ ኣብ ዛላንበሳ ምስ ተረኸቡ ከዓ እንታይ ፈጢሩ ሽዑ ማለት እዩ ተቕሊሉ እቲ ብክልቲኡ ወገን ዝነበረ በቲ ነሰላም ዘይደልን እቲ ሰላም ዝደልን ደው ኢሉ ክሓስብ ገይርዎ ማለት እዩ ደው ኢሉ ማለት እንታይ ማለት እዩ እቲ ሰላም ዝደሊ ህዝቢ ሞ ሰላም እዚ ይምፃእ ግን ከመይ ኢኹም ትኸድዎ ከመይ ቀፃሊ ይኸውን ግልፅነት ይሃልዎ ምስ ካሊእ ፀላእ እውን ከየጋጭወና ዝብል ርትዓዊ ዝኾነ ሓሳባት መፅኡ ማለት እዩ እቲ ዘይደሊ ከዓ ኣብ ክንዲ እቲ ህዝቢ ዝደልዮ ዘሎ ሓሳብ ኣብ ግምት ዘእተወ ስራሕ ክሰርሕ ተቀዳዲሙ ናይ ኢትዮጵያ ልዕላውነት ምድፋር ምዃኑ ምፅኡ ማለት እዩ ፈፂሙ እዚ መስሓቂ ኣጀንዳ ናይ ኢትዮጵያ ልዕላውነት ካብ ዝድፈር ፀኒሑ እዩ ናይ ኢትዮጵያ ልዕላውነት ዝተደፈረ
ትግራይ ትበሃል ኣካል ኢትዮጵያ ብናይ ካልኦት ሓይልታት ኣምፅኡ ከደብድባ ከሎ ማለት እዩ ብናቱ ፍቃድ ብናቱ ይሕለፍ ከደብድብ ከሎ for the sake of logic ክትበልዑ ከለካ እዚ ግን ከዓ መንግስቲ 4 ኪሎ ክሰርሖ ዘይከኣለ ስራሕ እቲ ኣብ ዶባት ናይ ትግራይ ናይ ኤርትራን ዘሎ ፀገም ክፈትሕ ዘይከኣለ ህዝታት ከዓ እናተጣማመቱን ዋጋ እናኸፈሉ ከምቲ ኣንተ ዝተባሃለ ጥሪቶም ከይደን ዘይምለሳሉ ለይቲ ደቂሶም ዘይሓድሩ ኣብ ብጣዕሚ መፀገም ዝኾነ ኩነታት ክነብሩ ስለ ዘይግባእ ህዝቢ ትግራይ ዝመረመ ማለት እዚ ክወስድ ነይርዎ ማለት እዩ እቲ ዝገርም ኩልኩም ከም ትዝክርዎ ኣብቲ ጽባሕ ውዕሊ ፕሪቶሪያ መንግስቲ ትግራይ ናይ ብሰሜን ዘሎ ጉዳይ እውን መልክዕ ክህልዎ መልክዕ ክግበረሉ ኢሉ ሓይቱ ነይሩ ሶ መንግስቲ ኣብይ ኣሕመድ እንታይ ገይሩ ሽዑ መንግስቲ ኤርትራ ኣብ ቦትኡ ከም ዘሎ ኣብዚ ሓላፍ ዘላፍተልዩ ግን ባይታወርና ክንረጋግፀ ኢሉ ማለት እዩ ኣያረጋግፆን ድሓር ከምቲ ኣንተ ተባሃለ ውዕሊ ፕሪቶሪያ ከምፅኦ ዘይከኣለ ለውጢ ብምክንያት ናይ ህዝብታት ርክብ ፅምዶ ተታሒዘን ዝነበራ ጣብያታት ህዝቢ መሪቱ ኣትዩ ክሓርስ ምስታይ ገበረ ብዘይ ምንም ተኹሲ ብዘይ ምንም ግጭት ህዝቢ ክራኸብ ምስ መኮረ ካልእ ኣጀንዳ መፅኡ ማለት እዩ ናይ ኢትዮጵያ ኤርትራ ናይ ኢትዮጵያ ልዕላውነት ቦታ ሒዛላ ስለዚ ናይ ኣጀርስ ወላ ኣጀርስ እቲ ኣይፍፅሞን ኢሉ ዝኣወዮ ከም ተፈንጃሪ ቡምባ ከዓ ክጥቀመሉ ሞኪሩ ማለት እዩ እስቲላው ህዚ ከምኡ ይገብር ኣለዎ ሶታ ኢና ክንርኢ ዝደሊ ዘለኹ ኣነ نزي مدقام توم ترخو وصيتات بداتا تدغفو سيزنا بوتو تملسه اخل سلا زغونه بوليتيكالي بدن بخنريو زدل زلخو ازي ناي حزبتا تركب ناي نوح وان بروجكت تفات ناي حزب مفلاي بروجكت يوخيو تيموثيوس يغتل. Another problem is the tendency of the Eritrean leadership to present itself as an instrument for all forces having hostile intentions against Ethiopia. مريحنة منجست إيرترا نتوم أنصار إثيوبيا تتابع إعلامات زلوهم كلهم حيلتات مسارح خون ناي مدلاي زنبالي إذا ناي منجست إيرترا مسارح ناي زوم حيلتات ناي مخانن مع بالا إثيوبيا ناي معنكات زنبالة بحبر بسلام ناي منبر تقولوا تقامي غبرو يغتسل تيموثيوس أنا ناي مريحنة بروسبيريتي التحساس بأزين ديزا سحقني بتحد وغن نيرترا خنا آسو من إسي زي بالله قطبا زي بالله وحد زهزبا عقمات وحوتي بلوه بتحد وغن دما أمولو إثيوبيا نزلو تقاوم تحيلتات تقول لسهم كم زلا زاربو أبزربا ناي تيموثيوس تستوعلنا أنصار إثيوبيا تتابع علاماتات نزلوهم كلهم حيلتات يزبل كلهم حيلتات أنصار منجست بروسبيريتي زنقاسقاسو حيلتات كاب سمين كساب دبوب كاب معراب كساب مبرق أشحات نفس وكف مريت إثيوبيا برد زعات تقاوم اللو نزغل حيلي إيرترا تحجزو إلكا مقعر مستيني إيرترا نمن أس قبرها قنا أي قراج أو كومندو تيموثيوس اقرها ماي عليكا حسبا تزاربا نتوم بايتها غوركم سنحان بوحدو أبقد من دبلوماسياتات كمزا عينت بتك زرباقن أستوعلولو أوشت إثيوبيا يخون أوز أبزلو إثيوبيا وانز قبر تقاومون قالسن شقرات منجست بروسبيريتيز فطوري أزوشتاو شقرات زنما بتبعات تقبيل كاف فتحهم في التانترايت مقدي حجون أبزقو دايزي إيد كان أب إيرترات توت أو تقولو زغوني يخون مسرة بالكان تيموثيوس. Another factor we should take into account is what we can call the Isaias doctrine. اتقال أبقمت كانت وزلنا دكتورين إيسياس كنبلون نخيليو يغتسل تيموثيوس دكتورين ويسرة أمنة إيسياس أبتصحف السفرة وينتصورن بروهنا يكونن بتبغى تسألن اللي 3 عامات أبتكبار زو عالقن ردو خوينلو إذا دكتورين زنا إيرترا هقرا وقد أو كلنا أو كلنا يا وعلى خاص لازم نوركا تاينا يانا مليت أنا هم تقرأ هايتن كلتين سيتنا قرأ يرد طرحت بالبر تاي مسلكا تناي سيشلز سرقان نتحدثنا مخيلهم جنرال صبوي نيرو ما يتقرأ قدايس أجندة نقوله بسلام نفتح فيدرال زعروا إنه ما حوار أجندة اللي ما يرترأي اوكي تسمع معهم كوي مزين ده حر تايسمو أو كلنا أو كلنا يا وعلى خاص لازم نوركا تاينا يانا مليت أنا هم تقرأ
ኣይት ክልቴንስ ኣይተነገራ ነይሩ ድርድር ጥራሕት ባልበር እንታይ መስለካ ትናይ ሲሸልስ ሰርጋን እንታደሰን ይምኸይዶም ጀነራል ጽቦይ ነይሩ ናይ ትግራይ ጉዳይስ አጀንዳ ይንጎሮ በሰላም ንፍታሕ ፌደራል ዘቅርቦ ኢና ናይ ሓባር አጀንዳ ተሊና ኤርትራ እዩ ኦኬ ተስማዕም ኮይ መጽ እንደሐር ታይሱ ወጽ ብልጽግና ውን ግምገማ ገይሪ ግምገማ ብልጽግና አው ዘሎ ሁሉ ኩነታት ናይ ኢትዮጵያውን ገምጊሚዩ ናይ ሰራዊት ጉዳይውን ገምጊሚዩ አመጻጹ ታሪኹና ይባዕሉ ናይ ትውድብ እውን ገምጊሚ ሕዚ ዘሎ ዓብይ ስጋት ናይ ኢትዮጵያውን ገምጊሞም እዮም ሕዚ ኣብ ሰሙን እዚ እዩ ዘሎ ገምጋም ብልጽግና ሓደ እቲ ኩናት ክመጽ እንድሕር ኮይኑ ቃል ብቃል ልክዕ ከምቶም ናይ ዓፋር ኣቦ ዝበልዎ ኩናት ተመጽእ ይንኽእሎን ዝብል ኣለዎ እቲ ኩናት ተመጽኡ ኣይንኽእሎን ብፍላይ ታጽምዶ ትበሃል እንድሕር ሰሪሓ ኣይንኽእላን ዝብል ዓብይ ስጋት እኒሄዎ ስለዚ ጽምዶ ማለት ኩናት ተተርፍ ምዃና ካብዚኡ ክንርዳእ ንኽእል ኢና እዚ ባዕሎም ዝገምገምዎ እዩ ካልኣይ ገምጋሞም ብጣዕሚ እንዳሞተ ዝኸድ ዘሎ ምዃኑ ሞይትና ኢና ይበሉ ዋላ እምበር ንስኹም ኣይብሉን እቲ ናይ ብልጽግና ጎስፕል እውን ስለዘይፈቅድ ኣሎ ሰራዊት ይብተነና ኣሎ ሰራዊት ይዳኸመና ኣሎ ስለዚ ሰራዊት ምድኻም ጥራሕተ ይኮነ ኣብ ውሽጥኹም ኣብቶም ኣመራርሓ ዓበይቲ ኣመራርሓ ናይ ሰራዊት ጥርጣረ ኣለና ኢሎሞም ኣሎ መፈንቅለ መንግስቲ ክግበር ይኽእል እዩ ኢሎም ኣሎ ቃል ብቃል የዛረበኩም ዘለኹ መፈንቅለ መንግስቲ ተሓስቡ ኣለኹም ኢኹም ናይ ገዛ እሱር ዝገበርዎም 5 ጀነራላት ናይ ኣምሓራ ከም ዘለዉ ዝሓለፈ ቀሪብናልኩም ኢና ናይ ኣምሓራ ተወላዲ ዝኾነ ኣመራርሓ ኩሉ ንዑ ጥራሕ ዝከታተል ናይ ኦሮሞ ተወላዲ ኣለዉ ኣብ መንጎ ህዝቢ ኦሮሞን ህዝቢ ኣምሓራን ኣፈላላይ ክፈጥሩ እዮም እንታይ በለ ሃይለ በሉ ኢትዮጵያ ሶሻል ፋብሪክ ተበጣጢስ እንዲ ሕዚ ማሕበራዊ ምትእስሳር ዝበሃል ዝነበረ ተበጣጢስ እንዲ ሌትስ ሴይ ፋኖን ኦላን ቦቲን መጽዮም ኣብ አዲስ አበባ ተራኸቡ ንበል እንታይ ዝፍጠር ይመስለኩም ኣብ ኢትዮጵያ ኣምሓራን ኦሮሞን ዝበሃላ ሓራምዝ ክልላት እኒዋይ ተኻሊ ግደፍዎ ድሓን ኩሉ ናይ ባዕሉ እኒሄዎ እንዲ ብርግጽ መን እዩ ንላዕሊ ክወፅእ ዝኽእል ኣብ መንጎት ኩነታት ተረዲኡ ዝተጠቐመ እዩ በዝሒ ይኮነ ክልቲኦም ዓበይቲ ክልላት ዝበሃሉ ግን ናይ ኦሮሞ ልዕልና ከይህሉ በቲ ሓደ ገጽ ናይ ኣምሓራ ልዕልና ከይህሉ በቲ ሓደ ገጽ ኣሎ ክልቲና ማዕረ ኮይንና ንኺድ ዝብል እውን የለን ከምኡ ዝብሎ ይኮኑ እቲ ናይ ኣምሓራ ሓይሊ ትማሊ ዘስማዕኹም ዝኾነ ሞኖክሴ ኣብ ግዛዕ ዝበሃል ገዳም ዝፀሓፍዎ ኣሎ ናይ ኦሮሞ ታሪኽ ኣብ ኢትዮጵያ 400 ዓመት እዩ 500 ዓመት እዩ ዋላ አሳምነው ጽጌ እውን ዝብሎ ዝነበረ ከ500 ዓመት በፊት የተደረገውን ሊደረግ ነው ካብ ማዳጋስካር ዶ ካብ ገለ ደሞ ጽም ኢንቬድ ገይሮም ማን ኢትዮጵያስ ከምዚ ገይሮም እዮም ዝነብሩ ዘለው ኢሎም እዮም ዝሓስቡ አይናቶም እውን እዮም ዝብሉ ዚን ምግባሩን ቤተክርስቲያን ምቅጻል ሰሜነኛ ዝበሃል ሰሜነኞች ማጥፋት ዝብል ተሕዚ ናይ ኣምሓራ ተቃለስ ዝብልዎ ዘለው ሰሜነኞች የማጥፋት ስትራቴጂ ነው ያዝከው እና ከሰሜነኞች ጋር ማበርና መተባበር የግድ ነው ዝብሎ ተፈረማሞ እዚሁ ብልብ ዝኣምኑሉ እዩ ሕልናም ዝኣምኑሉ እዩ ስለዚ እዚሁ ቅድመ 500 ዓመት ዝተሰርሐ እዩ ዝተጀመረ እዩ እዚ ናይ 500 ዓመት እምበር ካብኡን ላዕሊ ታሪኽ የብሉን ኦሮሞ እዚዩ ስለዚ ከም ዝበለ ታሪኽ ዘለዎ ከዓ ኢትዮጵያ ክነግሰ ይኽእልን ኢትዮጵያ ክመርሕ ይኽእልን ዝብል እምነት ኣሎ ኣስሚዕኩም እዩ እዚ ትማሊ ተመሊስኩም ራእዩ በቅድም ትማሊ ማለት እዩ ሶሪ ተመሊስኩም ራእዩ ወተ ቪድዮ ከም እዮም ዝብሉ እዚ ናበይ ክመርሕ ዝኽእል ክልቲኦም ቦቲን ኣብ አዲስ አበባ እንተ ተራኺቦም እንታይ ይፍጠር ሕታናና ምድላው ኩናት ንምትራፍ ጥራሕ ኣብዚኣ ያንያ
نسأتها أنت ناوي حاخوينات نترفت البلان يا زلاتنا كاوها نعي كاوها زبل يلن نعبنت ناي تقرأي هاجرنت زحسب انت خوين ناي تقرأي هاجرنت من تايج الرقاقات كوينات بمتراف مقوح سنا بمرقاقات سراويت كاب بمتنخار كلمة نالكات كتغليها زياتهم عيدن فايجيرنا كل عاتقوهم بهراوي ربحاتات لنا فلنا كلنا عاتقنا يوم تنكتل لنا كوينات نترف حزي بقى بعد انها تحسبنا ازين تولكا كوينات متراف مجمريا ازين تولكا كوينات متراف مجمريا ايهون انا بيون تخوينات دحر تخوينات زلو خوينات ون محساب ادلاي ኤምባሲ ኢትዮጵያ ኣብ ቻይና ዝርከብ እንታይ ኢሉ መንግስቲ ኢትዮጵያ ንዘተ ሰላምን ናይ ክልቲኡ ህዝቢ ድልው እዩ ማሕበረሰብ ዓለም እውን ኣብ ልዕሊ መንግስቲ ኤርትራ ፀቕጢ ክገብር ኣሎ ምክንያቱስ መንግስቲ ኤርትራ ጣልቃ ይኣትወንሉ ዝዓይነት እዩ ሕጂ እዚ ሩኡይ ናይ እንታይ ዝበሃል ስለዚ ኣብዚ እንታይ ትብል ካብኡ ብምቕፃል ኣነ ከም መንግስቲ ኢትዮጵያ ኤርትራን ኢትዮጵያን ነናይ ባዕለን ደውን ነናይ ባዕለን መንግስቲ ዘለወን እየን ይኹን ዳ እምበር ብዕንቆት ብታሪኽን ብባህልን ዝመሳሰል ሕብረተሰብ እዩ እዚ ዓይነት ቃላት ይዳረበሉ ካብቲ ከነጥፋ ኢና ቃዛ ክንገብራ ኢና ባሕሪ ብሓይሊ ክንወስዳ ኢና ገለታት ዝብል ዝነበረ ተሓሊፉ ማለት እዩ ኣብዚ ቁርብ እንታይ ክብል ስለዝደለየ ወይ እንታይ ከመሓላልፍ ስለዝደለየ أنا بتدقاقامي بزعبها زنت بزي تزاري فلتي بعلا موصيت درفي بعلا مطفي درف نقري عايزي سباي ناوق هو كلوز غير بعلي عد خوري لو نتي فلتن كميلا خمس غدت ون اركايب زرخونا اي نقر يلن يلو نايت هزي منفس نغير زي مكورة بعلي تسرعتي حجها ፀቕጢ ክግበረላ ኣለዎ ዝብል ከዓ ኣምፅኡ ኣሎ ማለት እዩ ኣበይቲ ኣትዩቲ ፀቕጢ ዝግበር ዝብል ብጣዕሚ መፀገሚ ዋላ እንትኾነ ስለዚ እዚ ቅኒት ፖለቲካኦም ካብ ዝቕይሩ ዳርጋ 3 ሰሙን ገለ ገይሮም ኣለዉ ካብ ክንውርና ክነጥፍ ኢና እዚ ክንገብር ኢና ዝብል ብሰላም ኢና ንሕና ናብ ሰላምና ድርድር ክንመፅእ ኣለና ገለ ዝብል እዚ ከይዶም ከዓ نتعرقنا بزول درجة مالتي تي ناي إمباسي تشاينا ونزولكايو كومتات يقولوا تجمرت بعلم يوم سوتا يزوي مثل كاخيدو خيدو متكلاون نتيولون نقدر من قد زوجتهم يسرح إذا كان نقولنا من قرقرونا أتو إزخيز الله تي بريسبل بزخونا ناي دبلوماسي مسرح زي مولاو وش تعدد من رحلو ناي بوليتيكا نتصرمت زي مولاو أو شفت أو تنقل يلون أو فلوتا زي تمسرته جن فلتنا زبل عينت فتصمم وانتم مكروه وسط زي دلي نتناي قدم كلمة إذن ورا سرعات كم تمكروه تقوملو زي دلي بجلون كم مالتنا حنتي جلة تعقللو سؤالو إثيوبيا ونتون زي تلابس عينت سلازو هنا يتوهم زي زنقلات عزل لكاو بتاريخ بجلاز الوب علم كوت أتصوير من كل تاريخ لهم كأي بزحون يبلو بتاريخ زراخة وهزوس يفلتي من مهانو نو كوخ بتصوير مكرم بتاريخ الراخة بيزبها زلس يرتران تجرينيو عفار زلو إثيوبيا أو عفار زلو يرترا مسام حراون كراخة بهايمانوت بجلد زراخة اللي يخون مالتي نزيجلو تصور له ناو تصور ما تسميهم تسوشال فابريك وكباتاتس ناقبركا بايتا مسلسات خواجا أبزي زاري دمنت كتكل كشمم ناقبركا بتاريخ تأساس رئيس بحر بتعب حرقيني حسيتوني تزقرب هزمين سيزو ركبت ومدور ولا قال إيدو ولا ليتن كتر إنه خفرسو الناس عرس تاريخه بالتاريخ متأثر له حد تمسح ولا أو كل هجرات زنبر دوب هالومبر تأساس كتب الكلام غير كاتقل لو كنت قبل لك مجمريا سي تناهي زوجات توقسو قبول غير كا كتبت أنا خير لك زقول لهم كتب قفل لك
إذا كي يخون نوعها خلتي هزوتات بتاريخ التأساسر يجلزون يبهال يا سولكا انتبهال سمعات مالا أسلي عين التزي كوينو بتبوار كوي فرسل له مالت كوي أبا خمزي خد قطول لكم يبلا له ساتي دليتو نزلوا وشتاو تقام ندقنا نزلوا ناي مرار شوهات نمعوات أو وشت إثيوبيا حيال بدهوتات سلو زلو إرترا ببتاران موقع زغورو زلو بتنكل يعني زبيل مخنياته اوريدي تزغورو كو تزاريو إرتراهن وراينا يلو لولاويت عد زي مخانا لولاويت مخانا نفلط لنا يلو لولاونت حتى أمن لولاونت قداي أو حتى أتيو elimination method 3 مليون توليهم لهم بزحهم 3 مليون بعمل نولدنا هنا تخوينا يلو سوزي ترى قدايو ناي سلام حيلو تخوينو أنا دقاقي منو بخالته نزولكو أو إثيوبيا زلت أنك فتح خلاله مستقراي زاتو كوميتمنتو اللي بريتوريا خطقبر خلاله وزين تي تقبركا فقودين باستات نازركا سلازون كحخ تأمن مالته يكونن منالات تشدو زي كلو خانو قد ناو كقرب كله متأمامن تزي شماغل زلا أكلون متأمامن سلا دلي تحيز خمس غيدة يفلتن ግን ኮሙ እንተዝገብር ምቅያር ይተርፍን ማለት እዩ ጽብጽባህ ይዝ ቅያር መስግብቱ ዛቶ ኮሚትመንት ነይሩልዎ እሱ ህዚ ጠሪሙ አብ ክስታያለው ተመሳሳሊ መስኩሉ ማለት እዩ መስኩሉ ዝገብሮ ሶታ ኢንቴንሽኑ እንታይ አነ ሰላም ደሊ ይዝብል ይብለ ምክንያቱ ሰላም አብ ሰላም ክነብር ይኽእልን ሰላም ድሕር ኮይኑ ናይ ኢኮኖሚ ሕቶኽ መጽዩ ክምልስ ኣለዎ ናይ ልምዓት ሕቶኽ መጽዩ ናይ ዲሞክራሲ ሕቶኽ መጽዩ ካልኦት ሕቶት ክምጽዮም بمسورته تي وجلة نزيهم كمل السخيل بقعته يولن دليتون يولن لمدون يولن بسرون كم سرحون زو سداي كونن زرفو ناي كوجو تامنوا على سلا زي يخل وجه قبر كلا جنة سلطانو خيطف ونسلا زتنكا حدا بحدا مدخام تزي كوينو تمالي زغبر زلو كونر لنا وحمرا امارات تግራይ كافتو ناي ريبورتيرا وصا بزخون አገባብ يسرح زلو مالتي سو بتكلاو زي كنا سرعات حدا خلت سلسته غزي الشيخ اللي يخون جن تراجع من عشوا جن كنبر اي خيلن هذا علمون زي تحكي يمثل هو تحكي يمثل بزعات سي نا ايثيوبيا زني خنوتات استحكي يمثل مفتحتاتو الناس انا اللي خرج سلازلو تي غونص ياو كندنا نقنس زغينا سفع زغي زلو حجي ناي تمهار منقسقاسون ريهم تخونيهم سلفتات ببوبتو الله مالتي ثلاث كفل حاجات فين قال بسي ثلاث كواوتات سفح سلفي الله او يونيفرسيتي سفح سلفي الله سلازي ناغدده يزغي زلو تي سرعات ناي مقصار ناي ጸጥታና መስፋን ተخولون ና ተማናመነ ይዝኸይ ዘሎ ካብ ዙርያ አዲስ አበባ ናይ ሙጻእ ተخولو ንሙጻእ ለካ ከለኹ ብኮምቦይ አይወጽን ማለት አይኮነን ሰራዊት ወጥሩ ገለ ይወጽን ማለት አይኮነን ግን ከመንግስቲ ያው ማሐራ ህዝብ ግብር ይክብን ዳርጋ መዛህቱ ናይ ክለ ማሐራስ ግብርን ኮሉ አይኮነን ከመንግስቲ ያዝለካ ዘሎ ትህዝን ታይ ከም ዝግበር ዘሎ ታይ ይኸውን ከሎ ታይ ጋጥመለው ነው ይፈልጠን አፍተን አብዴት ከተማታት ዝበሃላ ينقاسقس بس فالتون يخيرنا تتاخوسه كومو تمساسال اورومون بفلاي ولغا ناي ايسو ነገር ይሁን ወለኹም ዘሐለፈ ኮምዚዝ መሰለ ሁነታት ዓለም ክንደ ግዜ ኸኽት ጻወረት ትኽል ማለት እዩ ካፍታዝ መጸላ ማዓልት ጀሚርስ ሁከት እዚ ኸዓ ናተላበዐ ናብ ካልኦቱን ይኸይድ ስለዘሎ ብዙሕ ግዜ ናታለለ ከምዚና ገብረ ክነብረሉ ዝኽእል ሁነታት كبير مثلاً عم كل خير ناتنايل استحزر ما سلا صمدو نواجع صمدو ناي حزبن ركبيو لعل 30 عامات بتعامي تقاسيلهم تداميهم بصليت لنبرو حزب تግራይን حزب ኤርትራን بحدا لملس خقراربو زغبريو صمدو ዝብል ነገር ሰሚዕና ነርና صمدو ክበሃል ካሎ ቀዲሙ ኣብ ርእስና ለመጹ ድማ ሰለስተ ሰባትን ይኹም ቦገኔ ዘመጀመሪያ صمدو ዝርክብ
كجمر زجبرة لفعتي تسفاوي برهان أيو كأوقات إلو دما كسب اسمرا خيركم هزبن ركب كجمر اللويلكم مس حدا نايتي عدي سبسلطانات وي خالو تسوس خات نجرني خا كجمر خقص اللويلكم سخدكم وندما غازيتኛ ستاليننا سخاناتنا إلى حدا إخانا سلازين عخا عدي مدما سلاز أمدو جدني خواجع استيش سلاز أمدو نشتي نجرنا أنا هزبن ركبني يزبل مخناتهم قدم حزي زرعهم برنامجاتهم السوم سلا الخونو لفعتيون حدا خلتا جزي عدي ما يفلت إيه سلا أمدو خنواج نهزب ركبيو إيلوني أما حبراي ميديا خنرئي خلنا دما أمدو مالت نايش عبيان نايحو حاتن أمدو إيو بمحبراي ميديا نتفتي ويد ما بغازيت إنها تطبيلهم مرحت يوم لقانا يوزلو نايش عبيا منجستنا نحو حات منجستي زبلوني أونا استيسلات أمدون اشتينا قرنا نحنا كم تقروا درون زبالي بالله يرتراها قرية اللوالي يهلن وعلم فلطو نعي درون تصمدو نعي درون مالتي نعي تصمدو مالت تግራይ ዝለዓለ ኣብዚ ሕጂ ሰዓት ዓጢቃቶ ዘላ ዕብቂ ኢለ እየ ዝሓስብ ፅምዶ ናይ መንግስታት ርክብ ናይ ሻዕብያ ናይ ሕወሓትን ኢሉ ዝኣምን እንድሕር ኣሎ ኮይኑ ክኣምን ንኽእል እዩ ኣነ ኣይፈልጥን እየ ሻዕብያ ኣይምልከቶኒ ሕወሓት እውን ኣይምልከቶኒ ከም ናተይ ድልየት ግን ፅምዶ እዚ ካብዚ ናይ ህዝብን ህዝቢ ካብ ኣክቲቪስታት ሓሊፉ ናብ መንግስታት እንተዝበፅሕ ካብኡ ሓሊፉ ሰራዊት ኤርትራን ሰራዊት ትግራይ which is TDF ማለት እዩ ብሓደ ኮይኑ አዲስ አበባ እንተዝኣቱ ደስ ምበለኝ ግን ኣነ ዝፈልጦ ናይ መንግስታት ጣልቃ ገብነት የለን እንተዝኸውን ግን ብጣዕሚ ደስ ዝብለኒ ፅምዶ ንዓና ንተጋሩ ንምንታይ እዩ ዘድልየና እዩ ታሪክና ንድሕሪ ተመሊስና ክንሪኦ ክንክእል ኣለና እዞም ሕጂ ኣነ ካብ ኩሉ ዘሕዝነኒ ሕወሓት ዝኩሉ ተቃሊሱ መፅኡ ዓዲ ኣብ መወዳእታ ነዞም ሙሩኻት ምርካብ እዩ سوزي بتعامل زحزنا أنا لومي تجري هاجر تخونوا زنبرة زمني تجري كم تنكالو كم بعل إسرائيل هاجر كوينا كم يرترى هاجر كوينا زمنا وعدك تعتقى كل نجر هالليوا بزعبان نفسها تحسبوا له زمني ميرو سو عشرين حمش عامة ملو كثير ما ينا سو تملو لومي أيكون أنت جميل قال يوم كم تما قدمنا زلعنا يوم سبات زم حجي أبدي سابا خوينهم تملو زخونو نزلوا بمولهم تمالي مس شعبيات صمدو غيرهم ندرب زدهم سوسي حجي مس فيدرال منجست سلازلو بزعبات صمدو شعبيان حوحاتن نا وقو خفتو داليوم وينا بدي سابا خمولتو داليوم نمنتاي زسقوهم زلو نتصو اندحر كوينكا زسقا اكا نغير يلا سلازي كم زعينت بروباغاندا دا بوزح يمتسيو انا اسمرا تمالاليسي 4-5 غيزي خيدلو حزب إرترا انتاي زدل زلو أبز حلف 27 عامة ملو حوحات شعبيا ناب سلطان مسموتو حزب تجراي حزب إرترا ناب كينات تزيئات نيرو إرترا كم هاجر تجراي كم كلل أبينا هم بتصح نيرناي إرترا أب شعبيا إرترا سلطان حزو تبيلي فاب إثيوبيا سلطان حزو عندنا ناب كينات أتينا ولا عن تزمتنا يا نجار إلا درجن زحمقوسلو نجاراتي نايباد مكينات بايزوي صعبة نايباد مكوينات زخورع تجراوين حرالو جيجا نايباد مكوينات تجراين إيرتران نبصقول له تجمعات نقاطوا زجبرة من جدي شو أنا وعليه بعد ما تجاري لي قلنا يحزن عمش عمت عدمي كثيرة زي صمدوزي نمنتاي زدلي عبز حلفة بعد ما زفتنا يجيجا بكره حاسي imagine بعد ما تواجينا نيرنا تزينه هو ملسني إثيوبيا مرحبا إسياسنا إرترا مرحبا تجراي كم تزول كوي كاب 83 كسب 9 زنبرت له ناي إيكونومي ناي لمعة بوهم وقت سيلاني ران تدخل إرترا بوهم وقت سيلاني ران تدخل أبين بس حنا تجي ثم راحتنا أبز حجي نحن زلنا يوم يوم أبسلطان نيرو بزحنا قريم تاريخنا إثيوبيا إرترا ناي تجراي نفوت وين زوم حجي أبسلطان بتيم زلوا سبات دك مليكن دك هاي السلاسين انتي حاسوهم زلوا نمنتاي زي تردهم الى النفس يعني حتى اديتات تجراين اديتات إرتران هر حجي دك ان كسوا يبلن نحرص اذا حزب زي بسلام المرسو صمدو نعايزي
ፅምዶ ኣብ ኣሜሪካ ኮይኑ ፅምዶ ኣየድልን ዝብል ሓደ ትግራዋይ ወይ ሓደ ኤርትራዊ ካብ ኣሜሪካ ከይዱ ኣብቲ ዶብ ትግራይን ኤርትራን ይንበር እሞ ሽዑ ፅምዶ እንታይ ምዃኑ ክፈልጦ እዩ እታ ኣብ ዶብ ዘላ ኣደ ናይ ትግራይ እታ ኣብ ዶብ ዘላ ናይ ኤርትራ ኣነ መረብ ከይደ ርአየ ولا حنت زفر إحنا قريب بقلت إن إحنا زاد سراوت إيرتران سراوت TDF مشت عبد دفاع كوينو لأن حد زت حلال ولو زمن أوكي صنع عاي على أمريكا خوفيلو ويا مقالة ويا بدي سبعين كل دين عم مقالة نزول عم مقالة خوفيلو نتا عبدو زلام بس هذا لا تجراوي تادن تجراوي إيرتراوي تادن نعا صمدو هاي اللي نيلو فرد الله يكلي ما عندهم كفرد الله يكلي صمدو عيدلين يزبل تي عبدو زنبر زلو هزونات كاو ترفه أو مقالنا بدي سبعين أو أمريكا أو أوروبا فينكا زعوات صمدو أي ملكته كان صمدو زدل زلو تي إسران حموشن عمت ملو بأي سلام ما يكونا سلام سينو زلو عبدو زنبر زلو هزبلاي I don't think so تزبزح تقراوي ون زفلطي مثلا نجن كاب مقالنا العلي زلام بس يعتم عبل نيره كاب عدوان العلي راما يعتم عبل نيره كاب راما زنبر نقداو من قصاص هم زلام بس زنبر نقداو من قصاص تزبل زينيرو كلمة كوينات مالك أنا زي زنافق نزلو زي خرز دلي ني إثيوبيا تبهال عدي دحر حجي عبدو بإيرتران تقراين كوينات كفيكم كنت أخوصي زبل نحرالو أنا مسوي كيدني زي صار تصمدوي سو تصمدو معنا زي سازي تناي منقستات ركب على ديو جاليري زبال تزهلو دسم بدني نيام دونغينا عبد حج ساعات إثيوبيا خمزي لها فريس عبد زلتلو ساعات حوحات زغلو أدفانتيج إندهالو واينات كم تناي قدم مش شعبي أنا متحبيرو زي سارح أنسقنا مش شعبي حبيرو سارح له بقى حج خار تراناي نها نسرح الزقن عيدا ليون ساتو تقراوي زبهال كعوت نفس السلطان كمتصون عيدا ليون هذه اي هوب ملي سلك كوني تي اوصا زلو تقراوي يكون ايرتراوي ابدي سابا زلو توم تلاقتنا يبلصقنا نتي عبدو تقراين ايرتران زلو حزبي زعوا صمدو خوسنلو ايكولوني صوتي صمدو حزبنا حزب ركبي ولا اكتيفيست كانوتون يجمرو سبيشالي بتقراي لفعات يالله بإيرترا أو سعيد يالله ولا زياتهم يجمروا أتي حجي عبدو تقراين إيرتران كوحت بلتي زي سمع حزبنا صمدو عيد الحريكايو نعم جمرة تقوم يزخون نسي أي نعبدو بعد تقراي كيلو أي فلتني أنا قن رئيه مرب كيدا حزبي كما يلينا برادو رئيه تاب راما عد 4 كبابي قواسوت أمرب متيم ما يمزستي مثل ما خافتم ما يزستي وناو متيم عوزة تكسلو زقتلو نا إيرتراو تادريل إيرتراوين دسين بتحد ربع مرة متيم كفتم يولعو يسيو كاب TDF زتكسم تيتيل سودحر أبدفع أبدبات تقرأين إيرتران زلو من السيكن انتاي متأيب سلام يدلكوي صمدو نتسراوت إيرتران ناي تقرأين ناي متأيبوتو من أسياتكوي يعني مالكو عما أبدفع عليهم كنو نحنا كون زي تكم كينات بعد ما حمش عمت دمينا خسرنا كمهار اللوز جوا أن علميني وشران رزي زي تصمدو أب زيناون بوليتيكاون جنباراتك قسقسنا أنت يمثل زيادة محيال أنت يحسب أب تزوبانا من الباش تقلقلتنا خايفين يرنا بتزا سكف دبهال كن يمر من انتي نزنا إثيوبيا در لخوناتات تتقيسين يرب تزحلفه أبزي من الباش دقم لقالها عدوا علو نحن خوينات عندلي خوينات دلينا نفلت خوينات دل مغنيات يبلنا ناتكم قدايونا يكوننا أبدي قدايكم آتيهم كمزا مسألة هو كد فتر دناوز نقر دوابلو زي دبلوماسي ساعات كي أخلو خلو كي تبالا شو خلو نقر فالكانا كونين يغتبل قبوي إذا حدا دبلوماسي نتي دي دل نقر قدمو انت غيشين يرى مسنا إمارات تاساشر مشين يرى أديس أبابا دلو سرعات كالي قدام النتات اللو اندحرك سرح داليو قدام النتاتو قديفو أبزي دليو قداي آتيو هو كد فترة المغنيات انتايو
يدلي كالم كم دا مثلا نجار يدلي أقوانا يجربان نام سخان نطوعها ذا خبابنا حل خلاقي وقد سنة نقول تدالينا خنصنا حلنا تبل حنصاب ودب كنا حزنا حنصاب تنبلنا كلا غمزيلنا نتانيا غمزيلنا هذا غمزيلنا أيدلي كمان ذات عمل اختمالتي دبلوماسية فشيخ نابلكا بقاطعميتا تبدقس ترحيبكا سلام سلت تبالكا سلد وسدكا يكونن كمزيهم دا مسلو حدقاتات كموصو خلو ايفالون ايدلينا ني خطبل ابو ددريكا دبلوماسي كتسرح تكل لك بزي جميرنا يدلنا هذا نبلا دلنا دغاغيمنا نبلا ارتراهم تحسب الله ارتراهم تقبر الله تقني خمزه ابدا ايدليكا نسب كتدناغر ايتغلنا نسب حسيات كتغاغون يبلكال صباحنغو صعبين مسمصن صعبين كتغانن يبلكال ولو زدل حد ነገር እዩ تزلو منقسقاس بتلي مس ناي بلصقنا ناي ميديا سراويت لو مقن زتقمو وزنورو حدا كن صحته زيبلنا لزعت تايو تي تاريخ قوق عندهم مسيم تاريخ قوقعو ህዝብ በሻቅሎት ካቱ ካል ኩናቲ በጸነን ነይሉ ናፍርሕን ድንግርግርን ንምእታው ዝዓለመ እዩ በዋናነት ግን ክንርሱዕ ይብልናን ኢለ በተለይ ነቲ ዘዳናግርዎ ዘለው ሰባት ንምብጻሕ እኮ ይምበር ተሓሳብና ናብኡ ንክበጽሕ ኢና ንገብር ዘለና እምበር እትኾነ ኢሉ ዝሰርሕ ዘሎ አካል 24 ሰዓት ተዘርብተ ትውዕሉን ዝቕየር አካል ኣይኮነ ይኹን እምበር ናይ ኢትዮጵያ መንግስቲ ናይ ትግራይ ናይ ጆኖሳይድ ኩናት ክወጅን ከሎ ናይ ኤርትራን ናይ አምሓራን ሓይሊ ሒዙ መጽኡ ትግራይ ወዲኡ ብድሕሪ ድማ ብትግራይ ኣትዩ መንግስቱ ደላዲሉ ቀጽሉ ድማ ናብ ኤርትራን አምሓራን ኣትዩ እቲ ናይ ሰሜን ሓይሊ ንሓደን መወዳእቱን ናይ ካብ ፖለቲካ ኢትዮጵያ ይኹን ካብ ፖለቲካ ዝዘዋዚ ንኸውጽእ እዩ ተንቀሳቂሱ ስለዚ ናይ ህዝቢ ትግራይ ብዝተኻለ መጠን መኪትዎ እዩ በቲ ንሶም ዝሓሰብዎ ፕሮጀክት በቲ ንሶም ዝሓሰብዎ ፕላን ናይ ተሳኽዐ بريتوريا مازيم سلازي بريتوريا مسمسة نايمان تقراي حيزو نيرترا خوفر عند تقراي حيزو نمحرا خوفر يفتنو نو اي فال زول بازوي ازي تاريخ وساني ناي عبي وساني ازي بتلي ارترايان زي كردو وزلو ازي بتعم عبي تاريخ وساني تقراي زوسنو زنت تاريخ وساني زين خلتك زين تدقديما نفانو نوقعيو زول نا فدرال منغستي امبي توحيدي خلتي ناي حزب تግራይ ፖለቲካው መትከም በጣም ዝገርም ተኸክል ምክንያቱ خلتيهم حيلات حيزو موصي ومسارح غيرو تاي كم زغبر اندحريخا نسو كتدغم يبلكان سو ذا اكلو زي بزو خانه ملكعو ناي سلام دليتن ناي سلام حيلن سلازي يكونه حزي تግራይን ኤርትራን حبيرن سلام فطيرن ህዝብ ርክብ ክመጽ ከሎ ትጹም ደው መጽን ከሎ አንተ ብሬ ንኢትዮጵያውያኑ ኩናት ይርሕቁሉ ጽም ደሲ ኩናት ይርሕቁሉ በዘይ ኩናት ይነበርን አብይ አህመድ ስለዚህ ኩናት ክርሕቅ ገይርዎ فاكت كمتص ونزخلو العدل ولا يو ميت يرحقو يلكا ግን አርሕቁሉ مسرحقሉ ድኹነታት ገምጊሙ ተናይቀይ ባሕር ከም ዘይኸውን ምስ ትግራይ ምስ ፋኖ ምስ ኦነግ በሓደ ግዜ ምግጣም ከም ዘይካል ምስተረደ ምስ ኤርትራ ሰላም ኢሉ ናብ ድርድርን ናብ ለመናን ኣትዩ እዙይ ሓደ ክርዳእ ዘለዎ ዝድርድር እዚ ትግራይ እውን ያተምጾ ዘላ እዩ ናይ ትግራይ ሓይሉውን ናይ ኤርትራ ሓይሉውን ናይ ፋኖ ናይ ኦነግ ድምር እዩ ናብ ድርድር ዘምርሖ ዘሎ ሓደ ድርድር ክግበር ከሎ ንትግራይ ባዕሉታን ባውንታን ከጸልዎ ይኽእል እዚ ግልጽ ፖለቲካ ስለ ዝኾነ ኣብዚ ፖለቲካ መስራሕ ይድሊ ወላሉ ዓሊ ልጸልዎ ለፌደራል ኤርትራውን ልጸልዎ በቅል እዚ ንሁሉ ይጸሉ ምክንያቱም እንደገና खाली ሰላልፋ ክፈጥር ዝኽእሉ ዕድል ስለ ዘሎ ሕዚ ትግራይ ታሽካሪት ይኮነትን ባዕሉ ጂኦግራፊ ትግራይ ዘለዎ ጂኦግራፊያዊ አቀማምጣ ተመራጺት እዩ ዝገብራ ተመራጺት እውን ገይርዋ እዩ ንዑናይ ምሳይ ኮይንኩም ውጉ አይፋል ምስተባሃለ ባርሞ አብይ አህመድ ናብ አስመራ ዝኸር ዘሎም ባርሞ ኢሉ ዕርቅ ደሊ ይኮነ ናይ አብይ አህመድ ናይ ዕርቅ ጫፍታይ ትግራይ የዋዱን እዩ እዚ ሕዝቶም በጣም ደስ ብሎም ዘሎ ሰባት ወላ ተጋሩ ኮይኖም ተረዲዎም ዲ ተረደኡምን ገሊኦም ተዓሲቦም ዲዮም ገሊኦም በህልኽ ናይ ትግራይ ሓደስ መሰርታው ጸገም እንሄ ህልኽ ሒስካ ጫፍ ከድካ እውን ተጦመዋል እንሄ ዘር ሕዝታዩ ኤርትራን ኢትዮጵያን ይተዓረቃ ክባል ከሎ ቅርዙ ለ ትግራይ የለን ኩናት ይኽርሕቅ ግን ትግራይ ድማ ትኹነታት ክትከታተልን ክትፈልጥን ድማ ግድን እዩ በቃ እዚ ኮይኑ እቶም
ቀጥታ እኮ ኢትዮጵያን ኤርትራን ተዓሪቀን ክባህልን ከሎስ ኦኬ ጽቡቅ ዝወሉ ሰባት ሓደ ንጽምዶ ዝቃወሙ እዮም ትዝገርም ነገር ምክንያቱም ጽምዶ ሰላም ይምጽዩ خلای ድማ ጽምዶ ተቃውሞም ሰላም ናይ ኢትዮጵያን ኤርትራን ምድጋፎም ይኮነን ትዝገርም መጻናኩም ዋሉም ብጣዕሚ خالي ዝገብሩ ድማ መጻናኩም ሶ ክግምግሙ እንከለው ሻዕቢያ ዝባሃል ኢሳያስ ዝባሃል ክጠፊ ዘሎ ይብልኻ ኢሳያስን አብይ ይዕረቁ ክባል እንከለ ድማ ዕልል ሓቢርና መጻናኩም እዚ ፖለቲካ ይኮን በመሰረቱ እዚ ደንገርገር ንዝፈጠር ቆዋም ዝባሃል ነገር ዘይብሎ ታይት ጽሙዶን ታየም ጽኡ ትርክባት እንታይ ይፈጥሩና ወሉ ሰብ ከዳናግሩ ዝውዕሉ አካላት ብዝተወሰነ መልክዑ ታይግ ኢና ንፈጥር ዘለና ክላሪቲ ኢና ንፈጥር ለና ፍትዝ ዘሎ ዛዕባ ህዝቢ ብክልቲኡ ወገን ዘለና أقدمنا كنصور أو زجبانا وي كربحنا زغل انتهي هلو تبل أب كبابنا نزول لتسقاتك بخلتيو نعم أنا مجمريا normalization هنا هنقبر زلنا normalization كلها أب حزبسي أب كروارنا هلوه لك أتقرأين عفارن صار ما شخص زبالني حكيم بلازات كل يخلو زي خستينا توزو الحزبس حدا حزبي يجد زغون دوبالو برقت كمني هاجرات دوبا يكون انتو منغو زي زلو ارتران تقراين وي ارتران عفار يا ايتيبيا عفار توسيدكا سرحات فلطل هادو زلام بسات سرحه كم زيلكا وقلقل الكاس سرحة تركب لها مالتي ويكا دك سرحة كم زي دوم رأيك بلغلو زلام بس أيام زريو وزيسي زي وزين يبتعمل تفترة ومكرر زغونس كم زي اللي عبي إمبا كم زخولو عبي إمبا كم زخولو خوينو نوح عمتات تاني عمتات نقلت نلقى تعسرت عمتات تانيهم سيدنا مجمريا زي خم زي مثل قروان هالها ግን አብይም በخمس ጋር ደካ ዘምስል ዝነበረ ኩነታት ክግላህ ክለሎ ኖርማላይዜሽን ማለት እዚ ምስተገበረ ቀጽሉ ናይ ክልቲኦም ህዝታት አገደስቲ ዝበሃሉ ዛዕባታት ኣለዎም ሓደ ሰላም እዩ ተኻሊ ቁጥዋ ወሕየት ክህልዎም ኣለዎ ብቁጠባ ክተኣሳሰሩሎም ማለት እዩ ቁጥዋ ወሕየት ክተኣሳሰሩ ኮይኖም ግን ናይ መጀመርያ تزولكوا سلام أمونغو خللو تمان فتر خلالو بوزح نجار زلوا يزخابزي بيكون من معواي بتعمي زغلله أو كروا المعواي ون زخ البوتنشال زلوي بوزح نجار يزبلك بحرشات بالك وخلنا حرشة مريت اللو وخلنا يزناب زرق حلو موسنخ زرق حلو تخيل استفعل لي ناي ويزر بحر زلو عديو عدي توزيني إيرتران تقرأين ما يتوسد بسور سمين إثيوبيا سمين إثيوبيا وسد نزو خمسيتات متشوز خون عدي مالتي عندنا خا ني بورت قرواز خون سمين إثيوبيا أس بتعم قروا يو بورت نا إيرترا بورت نمتقام بتعم زقروا يو هاردشيب يقولون بسور خدمة كيد كله هون متشو يو سلازي زون كلهم زيهم تقاتات يو زي متقام زي كالة زي زوي كم زي زوله جغرافيا وكمان تحقق بتعم حاولوا زخيل متشو زخون بوتا حيزونات نهالو يا بدخلنا تم كرازنا برزلو مالتي سلازي نايزوم هزبتات روحة خمسة خوينة تزولوا زلخو نورماليزيشن كله خلاله كتصيلو تي ناي سلام هاهو كعمو متمان كفتر له زن إيكونومياوي إنتجريشن لأن عدخا حسكا مالتي عدخا حسكا إيكونومياوي إنتجريشن إنتجريت كتبو روخت إلى لكا ناولا تخالي زمت ولدون يوعلو بوليتيكو مرجع خلو حنا بتا زل لاينا خنريا زلنا هزي زلو زي سرح تكل ود مسلني عدخا حسكا كنكا ناتنا بكا مالتي إرترا عديا هجريا نيب على لونا تالوا كنكا مس قراو تختر بحلو تخيل أجندات ورايس لزلوا نصهم
ምርባል ንሕና እውን ብተመሳሳልኩም ማለት እዩ ሶ ናውዚ ከምርሕ ክኽእል ኣለዎ ኣብዚ ኢንቨስት ክንገብር ክንክእል ኣለና ሓደ ኢንቨስት መግበሪ ሚድያ እዩ ብሚድያ እዩ ህዚ ሰብ ዝፅሎ ዝርኢ ዝሰምዕ እውን እዚ እናተደጋገመ ብዝኸደ ቁፅሪ እቲ ህዝቢ እናሰረፆ ይኸይድ እሞ ነዚ ከዕንቅፍ ዝኽእል ሓይሊ ክመፅእ ከሎ ከምቲ ዓንተ ዝገልፆ ዝነበርና ዓገብ ይብል ኣይኮነን ይብል ድምፂ እውን የስምዕ ማለት እዩ ጉልበት እውን ይረክብ ንምብዳህስ ጉልበት እውን ይረክብ ማለት እዩ ሓይሊ ይህልዎ ማለት እዩ ሶ በዚህ ደረጃ እዚ ዝሰርሕ ሚድያ ብቋምነት ብቐፃልነት የድሊ እዚ ጎዲሉ ዝፀንሐ እዩ ፖለቲከኛታት እውን ናብዚ ምእታዎም ኣይተርፎምን ምክንያቱ they are under the domain of the society ኣብቲ ክስታይ እንድሕርቲ ከምዚ ዝመሰል ሓሳብካ ኩሉ ኣንግል እናመፀ ዝኸይደሎ ኮይኑ ኦኬ ንሶም እውን በዚ ዘይግርሕሉ ነገር የለን ብፍላይ ከዓ ቀፂሎም ዝመፁ መራሕቲ ብከምዚ ተቀረፁን ተሃነፁን ስለ ዝኾኑ እዚ ከም ቀንዲ ስርሖም ከም ቀንዲ ወራዮም ገይሮም ክወስድዎ ከም ታርጌቶም ሒዞም ይመፁ ማለት እዩ ሶ ክነስፍሖ ክንክእል ኣለና ንውዩቲ ኣብ ኣዲስ ኣበባ ዘንየ ስርዓሲ ዘራጊ እዩ ነዚታት ኣይኮነን ዝሰርሕ ትመርአዩ ቱ ፐርስፔክቲቭ ሕማቕ እዩ ንብሎ ትቅድም ዝነበረ እናማፃፃውን ንነቕፎኑ እዩ ነዚ በዚ ዝርአይ ነበረን ንሪአሉ ኣንግልሲ ንህዝቢ ዝጎዲ እዩ ዘጥቅዕ እዩ ዘማስን እዩ ዝብትን እዩ ንብሎ ዘለና ነዚ ሶ ኣብዚ ምስራሕ ትክክል ይመስለኒ ብዙሕ ንዋይ እውን ምፍሳስ ዘድሊ ተኮይንስ ኣብዚ ክፈስስ ዘለዎ ያ ባቂ